إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالًا كثيرًا ونساءً واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ثم أما بعد فيا عباد الله أيها المؤمنون عباد الله وحكمده شعائر تأيها الكودقية دين تنمعان اي اسلام كواهي لا يضحي الكودق علماء ذاقار كودنا اي كت المامين انو نقون كرو ركن اللي حادو كمده اركان تا اسلامك مركا لغا ايغاي اما علماء ذو اي كا ايغان اهميات دا اي سيسي شريعة دا اسلامك waxay tahay shaciirada iyo halku dhagas shaciiratu al-amri bil ma'ruf wan nahy an al munkar dadka in wanaag la faro xumahana laga reebo waa arin aad iyo aad muhiim u ah qof kasta oo mu'miniina wanaagiisa adduunya iyo kiisa aakhiro ku jiro waa badbaado adduunya iyo mid aakhiro waa horumar adduunya iyo mid aakhiro وأمان إيا نبت قليو الدنيا آخرين تبا لغو هلا يو لغو مركا نبت قلعي الأمر بالمعروف والنهي عن المنكر ضدك وناق الله فرح ما أنا لقربا وشق ذي أنبياء وشق ذي ضدك أنبياء الراعية أتباع دودة الله سبحانه وتعالى وحوت المامي سقوا الدومي السفرية wanaag oo la isfariyo xumo oo la iska reeba muhiimada ay leedahay baa allah wuxuu yiri jalla fi'ala wal takum minkum ummatun yad'una ila alkhayri wa ya'muruna bil ma'ruf wa yanhauna 'anil munkar haydin kam min noqoto qayb iyo koox dadka wanaaga farta xumaha ka reebta dadka wanaagana dadka ugu yeedho oo ugu baaqda waa inay idin ka mid noqotaa buu ilaahay yidhi subxaana wa tacaala waa waajib min waajibaati diin waajib ka mid ah waajibaadka diintu ay leedahay weeye arrintaa markaa wanaagga dadka la isfaro in wanaagga dadka la faro xumahana laga reebo ilaahay subxaana wa tacaala markuu nabigiisa sifaynayay salallahu calayhi wasalam sifaadkiisa ugu muuqa dheer leh allah wuxuu ka dhigay sifada ah inuu dadka wanaaga faro nebigu salawaatu rabbi wasalaamuhu calayh xumahana uu ka reebo faqaala allahu caza min qaayil subxaanahu watacaala fi kitaabi alcasiiz aladiina yattabicuuna arasuula annabiya alummiy aladii yajiduunahu maktuuban cindahum fi ltawraati waalinjiil yaamuruhum bilmacruuf wayanhaahum can ilmunkar kuwa raacaya
nabigaan waxaan qoran akhriyin waxna qorin kaasoo ku qoran agtooda tawraad iyo injiilba markaasaa nabiga sifadiisa ilaahay uu sifo ka mid a sifaadkiisa sheego wuxuu yidhi ya'muruhum bilmacruuf wayanhaahum can ilmunkar dadka wanaagga waa faraya xumahana uu ka reebaya nabigaasu waa mid wanaagga ugu baaqaya iyaga xumahana uga digaaya oo xumahana ka reebaya waa sifo ka mida sifooyinkii nebiga calayhi salaatu wasalaam wanaaggoo laysfaro iyo xumahoo laysaga digaa waa tilmaan wanaagsan oo ay leeyihiin dadka ahlul iimaankii gaar ahaan ummaddoo dhammi aanay wada lahayn sifo la wada wadaaga maaha waa sifo ahlul iimaanku ay leeyihiin kuna faanaan adduun iyo aakhiraba waayo dadka muuminiintii naftooda oo keliya uma noola waxay u nool yihiin naftooda iyo kayrkoodba toodana inay badbaadiyaan kayrkoodna inay badbaado u horseedaan ayay u nool yihiin walmu'minuuna walmu'minaat bacduhum awliyaau bacd ya'muruuna bilmacruuf wayanhawna can ilmunkar allah subxaanahu wa tacaala wuxuu yidhi ragga muuminiinta ah iyo dumarka muuminaadka ahi barba barhka kale ayuu xidhiidhiyaa oo uu waxa weeye markaa jecel yahay iyagaa isjecel muuminiintu waayo waxay isfaraan wanaagga waxaanay iska reebaan xumaha ayuu ilaah yidhi subxaanahu wa tacaala wanaaggoo la ysfaro iyo xumaha oo la yska reebaa waa tilmaan ay si gaara u leeyihiin ahluljannuhu dadka naftooda iyo maalkoodaba ilaahay ka iibiyey adduunyada dadaale ee tabcaday si aakhiro u nastaan oo aakhiro ay raynrayn iyo raxmad ay u galaan adduunyada soo jeeday dadaale ee rafaaday liyurdu allaha caza wajal si ilaahay ay u raalli geliyaan subxaanahu wa tacaala sifo ay leeyihiin weeye ilaahay baa qur-aankiisa ku sheegay attaa'ibuuna alcaabiduuna alxaamiduun assaa'ixuuna alraakicuuna alsaajiduun alaamiruuna bilmacruufi waannaahuuna can ilmunkar walxaafiduuna lixuduudi illaah wabashiri ilmu'miniin ilaahay markuu sifooyinka tiliyey tiriyo ahluljannaha kuwa toobadkeenka badan cibaadada badan soomidda badan tukashada iyo salaada badan baa allah wuxuu sifaadka ku daray alaamiruuna bilmacruuf waannaahuuna can ilmunkar kuwa dadka wanaagga fara xumahana ka reeba baa rabbi yidhi subxaana wa tacaala waa arrin aad iyo aad u muhiima waa khasla cajiiba cadiima waa khaslad aad uba markaa wanaagsan oo ilaahay subxaana wa tacaala uu si gaara ugu sheegay aljanna wanaaggoo laysfaro iyo xumaho oo layska reebaa waa doonta badbaadada ee lagaga tallaabo badweynta halaagga iyo ciqaabka iyo cadaabaadka adduunyaiyo kuwa aakhraba waa safiinatu najaah waa doon nabadgelyo weeye ilaahay baa qur-aankiisa ku sheegay subxaana wa tacaala wamaa kaana rabbuka liyuhlika alquraa bidulm wa ahluha muslixuun rabbigaa ma aha mid halaagaya tuulooyin dulmi iyo gardarrana ku halaagaya iyadoo ehelkeeda iyo dadkoodu ay yihiin qaar wanaagga faraya xumahana reebaya wa ahluhaa muslixuun iyaga oo dadkeedu ay yihiin qaar wax wanaajinaya walajli haada bay ahlu cilmigu yidhahdeen falmu'min saalix muslix muuminku waa saalix linafsih muslix ligayrih waa mid naftiisa u wanaagsan oo isagu islaaliya oo shaqaysta oo tabcada oo aakhiradiisa wanaajista waana muslix ligayri kayrkiina waa mid hagaajiya oo naftiisa qura aan ku koobnayn ee nafaha kalena waxa weeye wanaaggooda iyo khayrkooda ka shaqeeya xumaha oo layska reebo iyo wanaagga oo laysfaraa waa ammaan min allacna ilaahay lacnadiisa lagaga badbaadaa iyo inuu kaa fogeeyo raxmadiisa subxaana wa tacaala albucdu can raxmati illaahi caza wajal waxaa lagaga badbaadaa ka fogaanshaha naxariista alleh waxaa lagaga badbaadaa wanaaggoo laysfariyo xumaha oo layska reebo in aladiina yaktumuuna maa anzalna min albayinaati walhuda min bacdi maa bayannaahu linnaas fi lkitaab ulaa'ika yalcanuhum allahu wayalcanuhum allaacinuun ila aladiina taabuu wa aslaxuu wa bayanuu fa ulaa'ika atuubu calayhim wa ana tawaabu raxiim
الله سبحانه وتعالى وحوري كوا خيرك يوحى الله أمري يحيي له كتاب كيسه وقصود الشيء وناك عضيمه حجوين يهنون قرنا يا مركي دتك إلهي ووعد يده بدتك قرنا يا دتك دتك هناك وش يجين حمانا كربين دتك وحي لقوا عجيبية عن فريد وحي لقى ربينا عن كد أنو قد جين كوا إلهي بنا على لي بلادي سبحانه وتعالى كوا إحنا على لنا وين على لنا وملائكة يوم مؤمنين تبايك مدين لما وين على لنا ولا على لك واس الله يا دومي الصبا وين على لنا الله وحك صر بالسن في قلوا إلا الذين تابوا وأصلحوا وبينوا كوا يجو مركي ورقلت كاكو دعي لكن كتبت كاني وحي قريين عديي وحي خربينا حقاتي وتعالى علم يقول هذين توبة العلماء صدح الرماد بي مركا وضطها أما صدح قيد بي لذي صدح دبر أو توبت إلى الله عز وجل إلهي وانو توبت كاني كلي عالمك كما في الله عالمك مركو إلهي ونقون أيوه وحلق الربا إنه مركو ربي الله أبطه وحيو خربي فتاوها يا هذا الله قلدنا ومدى وشيء وكو خربينا وديبوها قاتشيو وحو مدى كقرية وناك يا حقها يا حجاها ووعد إلا الذين تابوا وأصلحوا وبينوا كوا وكتوا بدأ قبل ولادي سبحانه وتعالى إذن تتكو هناك الله فرو حمها لقى الربا وأمان إينا بدقليو اللي قلنا بدقلوه واللي قبت بعده إلهي سبحانه وتعالى نحريستي سين لقى الدركيو أما وكونا عدى الله قول ما تسمعون الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله تعظيما لشانه وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيق عنها إلا هالك فصلوات الله وسلامه عليه ما تعاقب الليل والنهار وما ذكره الذاكرون الأبرار عباد الله ولا ليال خصلت دنيا صفتا ونكسن إيه شقا كم إذا شقوين كي قبن ترين أنبيادو أنبيادو عد الرعصنا قبتان وأهونا قول لإسفراء يحموه لإسكر يباه برشادة لحديدة روحي سيقول نفتي سكابي لابي إهل كيسانا كوحيك سينيا دابا أن برشادة كلاو قدبايا سيقول كدقاقي هذا الكال لو يريه يا أيها الذين آمنوا قو أنفسكم وأهليكم نارا تدكي علي الرسول رمي يو نفيه إن نار كبت بادية إهل كينبا عندما هو الرسالة الدقاء السيد إصلاحنا سوى النفط هذا طبعا نعيد كم مسؤول كتاعي والرجل راع في أهله ومسؤول عن رعيته مركز سيد برشادة انت ذاك لنا أقود بدونتها خصلتني يصفتني وحلقوها لها التثبيت والتمكين في الأرض نقول كالنقان شهر لقودنا هذا وإلهي نقول كأنه كقولنا كأيوه waad muddo dhulka ku baaqi noqoto dhulka laga waxa weeye faydin odesada dhulka la isaga kaxaya geeri kaliya maaha qaha iyo balanbalka iyo bayhoofka kamida yeyno qofku dalan doolo waxa kamida abaar iyo marka qofka lagu salido dalag laan waxa kamida ruuxa juuc iyo gaajo iyo harraad in lagu salido waxa laga badbaadaa waxa soo dhan inaga shaharada lagu hela ووناك الاسفره يحمو الاسكرمه يقول الله سبحانه وتعالى الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور مؤمنين تإلهي مركو كسوا ورميوحوا لسفده وذا وحا كمدا كوانو تشيدي الرضا أن كنا قينا يا وحاوهي أمني قود عبسده وذا الدبداد أمني أنصينا يوم gaajada dabadeedna aan barwaaqo siinaya intii marka laga adkaadeeyna aan guul iyo siinaya marka gargaar waxa weeye waa kuwa marka dhulka aan dhalsiyo dhulka aan dajiyo aan dhulka fasaadin salaada hooga zakadana ka bixiyo xoolahooda dadkana wanaag amra xumaana iska reebo ayu ilaahi subhanahu wa ta'ala
أمدني وخير الأمم أمدها توخير بدنوي أرضا كركا دوحي الصمري صابتكم متيستنا صدح الرمضو يسل الله نوشيك سبحانه وتعالى كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله وصدح الرمضو وعاتهين أمد أرضا الله سوصارة أمده وخير بدنيد حانت كنا قتين وناقا إسفرتان حمها إستقدكتان وإلهنا سبحانه وتعالى وادر ما يسنتين وإلهنا وادر ما ينسان جل في علاه أمر كيسا وحيد فره يا طاعات كيسا يا مركا وامر تيسا بوهو كان سميسان ولا ليال وناقا إلا إسفر حمها إلا إسكرهبا وأساس كدين توي دينت فروع دينت لما إمارت بدن كيدنا أصل كاسي سوس كليسا وأيو أدي توحيد لإسفر أيو شرك لإستقدق أيو إيمان لإسفر أيو كفر لإستقدق أيو ضاع لإسفر أيو معسير لإستقدق أيو نعيد ذكر الدول وحيسو كليسا أصل كان الأمر بالمعروف ونهي عن المنكر مركا حمانها بدن كودة سيد إمارت وحوي يدك كقيلين أيان وحلقوا زوليا وصفدا يخصلدنا ولا ليماده إن شاء الله تعالى أنا وحي على بضن وحمها كمدة وصاب النقن كره لاج إلهي وعلى قد أمد مركع خرنا الله سبحانه وتعالى وجه اللي أمضى عدي لا تمد أي خد بدني جقول ليه النقن ده إن شاء الله تعالى يسجد جست هذا اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا رب العالمين اللهم أحسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم اجعلنا مفاتيح الخير مغاليق الشر يا رب العالمين اللهم اجعلنا من الآمرين بالمعروف والناهين عن المنكر يا رب العالمين اللهم اجعل هذا البلد آمنا مطمئنا رخاء وسائر بلاد المسلمين اللهم آمنا في أوطاننا وأصلح أئمتنا وولاة أمورنا واجعل ولايتنا في من خافك واتقاك واتبع رضاك يا رب العالمين اللهم احفظنا واحفظ بلادنا ونساءنا ورجالنا وشبابنا وشيوخنا يا رب العالمين اللهم احفظنا واحفظ رئيسنا ووزراءنا وجيوشنا يا رب العالمين اللهم من أراد بنا أو ببلادنا أو عقيدتنا أو أمننا أو قيادتنا سوءا فاشغله في نفسه ورد كيده في نحره وجعل تدبيره تدميرا علي يا رب العالمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين دمر اللهم أعداك أعداء الدين يا رب العالمين اللهم وألف بين قلوب المسلمين واحقن دماءهم واجمع كلمتهم على الحق والهدى يا رب العالمين اللهم احقن دماء المسلمين وألف بين قلوبهم يا ذا الجلال والإكرام واهدهم سبل السلام يا رب العالمين اللهم أسقنا اللهم أسقنا اللهم أسقنا اللهم أسقنا غيثا مغيثا هنيئا مريئا صحا طبقا مجللا دائما إلى يوم الدين اللهم إنا بالبلاد والعباد من الدنك والجوع والعطش ما لا نشكو إلا إليك اللهم إنك كنت غفارا فارسل السماء علينا مدرارا اللهم أنت الله لا إله إلا أنت أنت الغني ونحن الفقراء أنزل علينا الغيث ولا تجعلنا من القانطين اللهم سقيا رحمة لا سقيا عذاب ولا هدم ودمار يا رب العالمين اللهم ارفع عنا الوباء والبلاء والزلازل والمحن والغلاء يا ذا الجلال والإكرام اللهم ارفع عنا الوباء والبلاء عن بلدنا هذا وعن سائر بلاد المسلمين يا رب العالمين وصلي اللهم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.